و مارا منی شوہیں کسہاں گوشدار۔ کہ خفی راز انت دلی اسرار۔ محرم منی شوہیں کسہاں بردار و گوشدار۔ کہ محرم منی شوہیں کسہاں گوشدار۔ یک خفی رازاں تو واجہ دلی اسرار۔ رازاں چو بنگیں دیدگاں گوشدار۔ برہمود کہ نشتگ شاعر وشتوار۔ یہ برہمود کہ نشتگ شیخ اطوار، کپتگاں ٹاہ و مشکلی بمبار۔ و پرچے ہاں پرچے مجنون ءِ مثل شبگردان، زہر ءَ چو الماسی رہ و گردان۔ و زہر ءَ چو الماسی رہ گردان جوگے لڑو لڑو لڑو۔ جوگیں دردوار شما مردان، پیسری قولاں بجت بارین۔ واجہ پیسری قولاں بجت بارین۔ واجہ رد قریشی و حمزہ ذاتن۔ ما اشکتا چندے گال دگہ ترین۔ یا ما اشکتا چندے گال دگہ تارین۔ رند قریشی و حمزہ ذاتاں، تو بلے نور تابان و مسما واتاں۔ چی رستہ منی چماں نفس جبراتا۔ تخم بدی ما شپتا بنیاتا، بلے قدرت ترا نیست گو منی ذاتا۔ یہ رند وجہ گوشے کہ پہ ہوتا گنوک بیتگ مہلوکاں۔ اشکتا چندی گال دگہ ترین۔ رند قریشی و حمزہ ذاتن۔ نور تابانا من سماواتم۔ رستہ منی چماں نفس جبراتا۔ تخم بد بیہوں شپتا بنیاتا۔ قدرت ترا نیستین گو منی ذاتا۔ واتا ما معروف نیکاراماتا۔ ساحلی سیرو بابولی چاتا۔ پدا تو تا پاریس چہ پیل شاماتا۔ مئے کلا چنڈے مرکبے گواتا۔ راست گوشی تئی پنو چہ کراماتا، بلے پنو ہوتا تا میر ملک عالی۔ پنو ہوتی چہ میر ملک عالی۔ آ ہوتا ملکانی زمجنے والی۔ نکاما۔ پنونی ہوتات چی ملک عالی۔ ہوتا وا ملکانی ہم جنین والی۔ ہر گوارا آتکن چون برو سوالی۔ دنبال چہ تالا امنت خالی۔ ودا بعد چہ سلطان مظفر خان۔ ودا نقشی ما گنج آباد عظیم شانین۔ واجہ واداں کیلاتا تراکینان۔ رنڈی بانگاں چو متراکینان۔ زرناکینان چو جور نواکینان، بلا پلچنو کوجاں ہوپناکینان۔ ہائے، رنڈی بانگاں چو متراکینان۔ زرناکینان و جورناکینان۔ پلٹانا پودانی ہوپناکینان۔ نشتگاں سیر ساتین آ جانک ماہین۔ شر سرے کاڑو جن ہزار نازین۔ بیہودی رسمی سلگتا اشتگ۔ سانڈا چو جنگین لیڑوان نشتہ۔ چوکوتا وت و مرا نی آوان گیری۔ انچو نر شیرا چنڈیتی بیری۔ پلکاہان داشتن انچو نر شیری۔ پدا و مرا کردارے کتگ ات۔ وش زبان و شیرین روایاتین۔ غلط و تیماری نکو سنجین۔ واجہ بند آجوج ماندرے کنجین۔ درکپاں روچے قدرت شاہاں۔ بر لبے شچاں کارے دریاہاں، پر سر و ہڈا تو پر منی دستا۔ کہ سنگ ہارا پر منی کہ سنگ خارا پر منی واسطہ، تئی مہان ہز گردی منی دستا۔ ساہد مگراں زانی تا پلی۔ کسا تی گڈگی ہمیں علی۔ شو عمر وقتی کہ عمر کہ مرد جا لاڈی۔ گڑا قبلہ انگو نندی عمرائی آ، تو سرود جنا کنا کہ۔ انگو دا گڑا چمدا چون بالوکی گپ ایکا گرونڈی بالوک بامگا واد شکنا عشقوں۔ یہ تو سوبین دستور دا گوشی گداما بوجے۔ گداما بوجے نہیں چمدا گوشی عمر، یہ ملک مردم شی عمر چمدا گار بھی نزن کور رو۔ دا عمر روتے ہنچو انگو پہ نزنو ہمیں بومپور لاشار، بوپور، ہنچو پہرہ و کنارو کورا رو وت مگس و ہمراہی نندی۔ ہاں۔ رو مگس و ہمراہی نندی ہمودا گڑا یہ نسکتی میران لوٹانا تی۔ یہ مسئلہ پیش کہ نسکتیان گو یہ رو ہمشن امدادا۔ گڑا لوٹانا تی کشی چی آشار تا پیشن میں میران گئے۔ سرباز تو یہ شاعری بلوٹ متر دیں۔ یہ حملیاں کہ پیسر شتا کوہ نشتگاں، حمل جیاندا، نوش شاعر تو کشے کہ ما ہب جنے جودہ واجہ بورانی، یک کہ میں سندھ، یک کہ میں ہند، یک کہ چہ نسکانتی امیرانی، یک کہ ما بپاتان، کارواندار بپاتانی۔ ہما وہدا حمل ہب جان گپتا، بل چوکی نہ بیتا۔ پتہ جبے یا کہ طلاق دات، طلاق دیان کتگاں، بل یا کہ بلکہ مرتا، بل خلاصہ ہب جن حمل گپتا۔ اے چکہ حمل مرتا، سہ جن لوگ بیتا۔ گڑا اے حملیاں کہ حمل پیسر اورتے بھی کوہ باں۔ کوہ مر رو ہمے حملیاں گور رو نندی۔ رو اودا گڑا حملی گوشاں کہ واجہ اے میراں ترا ملک دیاں، گڑا نوت پجگر۔ نوت گو مئی کشکور ہمدپیں و مئی رمگ ہمے کوہ ویلی۔ جو واجہ ما ملک نہ لوٹے، من غربتی ہاں، من اگر من ملک دے، گڑا ہمے گڑا نوت بدے منا۔ نوت کئی بیتا؟ نوت لالینی بیتا، ہما لالین شومی گریواگ راس بیتا۔ ہمے لالین ہما واداں رنداں، رنداں چہ کلوا، مزن مشکلے کہ کایاں، ہمے کلوا ننداں ماند کوچگان۔ ہمے سرباز کوہ۔ گڑا گوشی ہمے نوت لالین جہاز بیتا۔ نوت چست کناں دے ہمے میران چہ وت عمر ءَ۔ گڑا ہمدا، گڑا بلنی عمر سانگے چہ سرحدیگاں کن۔ مردے بی بنام لاگر، لاگر رودین، رودین محمد، محمد کمبر، کمبر سنجر۔ لاگر چوکا سانگ کن، آ جنین نام یا مامکانی یا ماہکانی۔ گڑا عمر چوکی بی بنام تاجو۔ تاجو انچیں ڈڈیں چوکی بی، مثل مئی وتا ڈڈینی بی۔ تاجو چوک پدا تاج الدین نے۔ تاج الدین نے سانگے کو من نسکت میران کا میرانی۔ تاج الدین پدا چوکی بیتی حیر محمد ہیں۔ حیر محمد پدا چوکی بیت تاج محمد۔ تاج محمد پدا چوکی بیت دور محمد و تاج محمد چوک، حیر محمد چوک تاج محمد، جان محمد زردار بنت۔ پدا تاج محمد چوک، جان محمد چوک ٹھاردان کپور کراچی وفات بیت۔ تاج محمد چوکاں دور محمد و یار محمد و حیر محمد انت و آمنہ۔ دور محمد چوکاں تاج محمد انت۔ تاج محمد چوک اسلام اربابی۔ تاج یار چوک پدا اسلام اربابی مات انت۔ و حیر محمد چوکاں دگہ ہم کراچی انت و آمنی چوکاں یا چوکی بیت جنی چوکی بالک محمود بزرگزادی بالک انت دپ کور بگاں۔ یہ نوتیاں تاجوزئی انت و حملیاں۔ تاجوزئیاں عمر چوک نسل باں، حملیاں پیسر حمل برتگاں، ہمود حمل وتی قوم برت سانگ کتی چہ نزدیک تے میران بو نشتگ۔ یہ روچ بروچ ہم کوہاں آیاں۔ اے سرگزشت۔ مزنیں مردان جنگری در پدر بی، نزاں کو برو نا۔